Tous les matins, 7h, 9h, Imad Fla Radio, sur Shada FM. صباح الخير مرحبا بكم معنا على شادي اف ام. وي دابا الميكرو خدام كلشي مزيان ونا باسي ان بون ويكاند ان لون ويكاند. J'espère que c'est le cas pour Leila Kim. صباح الخير. Oui, c'est le cas. Oui, c'est le cas. Oui, c'est le R. Oui, c'est le J. Oui, c'est le L. Younes Dialoueb. Oui, c'est le Y. Très bien. Dossier week-end مزيان. مزيان الحمد لله. Excellent. Fadwa des standards. Très bon week-end. Alhamdoulilah, كلكم فرحانين. Vous êtes très bien. Hein? Ciao. Alhamdoulilah, tout va bien. Non, mais tout le monde est reposé, ça fait plaisir à voir. Nous, on avait l'habitude de voir les gens un petit peu le matin. Ah oui, Younes عينيه بدوك يتحلوا إلا ما رحتيش. Le lundi, c'est toujours comme ça. Dès qu'on arrive à vendredi, ça y est, on voit plus son regard. En tout cas, الثلاث والخميس خصهم يحيدوا من الكالندري. Ça je le dis et je le redis encore une fois. Alors racontez-moi, faites-moi rêver. قولي شنو درتوا هذا الويكاند ليلى كيم. لا علاش كتبدا بيا. Non, je fais pas rêver, mais ça, enfin non, j'ai passé un week-end tout à fait sympathique, tranquille, reposant. Ça y est, j'ai évacué toutes les mauvaises ondes. Tout va bien. شنو درتي من activité? Comme activité concrète ou là comme activité Déclaré. Ah, déclaré, c'est pas la même chose. Ah oui. Comme activité déclarée, franchement rien de spécial. J'ai vu mes amis, je suis sortie un petit peu, j'ai pensé à autre chose. Voilà, je me suis vidé l'esprit. Bien sûr. Voilà. ما بغيتيش تفرقي مع داك القهوه اللي حدا الدار. Les qahwa à côté tranquille. Il est très très bien, il vient de s'installer. Mes espions t'ont repéré deux fois de suite. القهوة راه حلات على ودها. على ودها هي مولات القهوه شي ما عرفتش. يونس ديال الويب. وي صافا. ويكاند ويكاند. شفت انا لي زامي سامدي بخير ونهار الحد سافرت. لحد سافرتي فين مشيتي؟ مشيت تماريس. واو. Destination Tamaris. Excellent. Nous en même temps on est restés. Tu as voyagé le Tamaris. مازال كندورها في راسي parce que j'attendais chez destination Tamaris. Non mais le nom il est joli déjà le nom. Le nom. Le nom déjà t'as l'impression de partir. اسمعني كاين واش تماريس واحد ولا تماريس جوج ولا تماريس ثلاثة؟ لا جوج. Tamaris Jouge. Oui. Ok. Destination de rêve. Ce matin. Tamaris, allez-y. Et qu'est-ce qu'il y a de si sulfurant chez Tamaris? Non, il y a rien de غنمشي شويش. En plus. En plus. Enfin, duty free qui بيعوا اللبن. نعناع في الطريق. Limite des fois le babouche تا هو. Oui. Excellente destination. Allez-y. Tamaris pour cet été. Prévoyez. Rentrez sur booking.com aussi pour trouver des. Oh, j'ai mangé des bebouches pour la première fois. Pour la أول مرة كليتي الببوش. Ouais, parce que j'osais pas manger les bebouches. Là. Si, parce que quand tu les vois, ils ont une petite tête malheureuse avec leur bouche qui fait comme ça. Non. جيلينا. الببوش تا كتجبد كتجبد. الببوش j'aime bien الببوش. Non, moi j'aime bien la sauce là. Voilà كتسنى التسمية هذه لا صوص. البلول. Voilà. البلول. شاف التسمية التكنيك. Exactement. Trop forte. Et تما فين واش مشيتي للببوش اللي حدا لو grand centre commercial؟ Non, même pas. C'est je suis allée juste en fait en passant في المعارف. اسمح لي كاينين دو تيب ديال البب. كاين الببوش اللي تيكون حدا لو grand centre commercial وكاين الببوش تيكون حدا لي بار. هادو اللي كاينين. كاين الكلاس. Eh ben je sais pas s'il y avait un bar à وكاين واحد في côté. مدينة قديمة Non. هذاك هو الواعر. في باب مراكش. Je sais pas s'il y avait un bar à côté ou la chihaja, mais c'était في معارف. Et évidemment à ce moment-là, j'ai rencontré tout le monde. اسمح لي tu as pas vu واش كاين ان بار à côté ولكن واش حسيتي بالناس اللي كياكلوا حداك؟ شكل. واش كيسقلوا الببوشه ولا لا؟ Mais je me suis dit que c'était normal. نمشيو نشوفوا لو بروميي بوز مع يونس ديال الويب. لو بروميي باز ديال هاد الصباح عندي لكم واحد لا فيديو ديال واحد الحاجه. دونك هاد الحاجه جاو عندها ولادها وجابوا لها شي حاجه وصوروها. في نظركم شنو جابوا لها؟ وي Un téléphone portable tactile. لا واحد السيده كبيره شي بانيه مزيان. ان جادجيت. نو Un ordinateur portable? نو نون بلو. Un téléphone لا. tout court. جو سي با بلاي ستيشن 4 و اكس بوكس. ما فهمتوش راني نقول لكم دابا شنو. اشنو؟ جابوا لها جيتار. وي جابوا لها جيتار والحاجه كتضرب جيتار وكتغني الشعبي. ويلي لا فيديو كي دايره. ولا قيتاره. الحاجه والجيتار. وكنقدروا نسمعوا هادشي؟ بيان سور. دونك عطيني واحد ما عطيك والو. ميم با 1 مينوت. داكور بون تو سويت غادي دابا نشوفوا السيده هذه
Alors, tout de suite, سمعنا نشوفوا الحاجة كتضرب guitare. Attention, عندي la leçon, ماشي مشكل. Tu peux pas arrêter ton son, moi je vais me débrouiller. C'est bon, voilà, c'est fait. Alors c'est parti pour الحاجة اللي كتضرب guitare. Attention. مازال ما جابوش لها الجيتار هنا. مازال الله غاديين هنا. هي في البلاصة خدات الجيتار بدات كتميكسي. Attention, on va voir ça. اسمع. نسمعوك مزيان صفيقات حارة الحاجة. Rockstar. Alors, la vidéo elle est plus marrante, ce que vous voyez sur la page Facebook Chad FM, mais aussi Diel Imad Fla Radio. Les astuces malines de Leïla. Dans la catégorie astuces écologiques et économiques, il y a un produit اللي ما معروفش بزاف ولكن عنده بزاف ديال les propriétés pour beaucoup de choses et c'est le maracafé. تخت ديال القهوه Le tarte du قهوة. Oui. Donc كل نهار كنديروا قهوة وكل نهار كنرميو التخت alors que نقدروا نستعملوه au quotidien. أول astuce اللي تقدروا ديروا به هي تاخذوا التخت pour lutter contre les mauvaises odeurs اللي كاينين par exemple في الفريغو. غادي ديروا شوية ديال التخت ناشف في الطبسل صغير وغديروه في الفريغو, ça va absorber toutes les mauvaises odeurs et après enfin voilà, c'est une petite astuce. Deuxième astuce, il a comme un jardin ou là un balcon avec de jolies plantes, vous voulez les protéger et تقدروا ديروا avec tarte, c'est-à-dire منين تقدروا ديروا autour de la plante, ça va éloigner les fourmis, les limaces, les escargots. وتقدروا aussi ديروا un pulvérisateur مع الماء باش تحيدوا les pucerons pour باش ما يجيوش يلصقوا وياكلوا les plantes etc. شنو هما هادو؟ les pucerons. اللي هما بالعربية؟ Les petites bêtes. بستيول. عرفتي كومون تو تسون. انا ملي كيطرا لي هذا المشكل وما كنعرفش شي حاجه واحد لا شونسون كيجي عندي كورني كيبدا يغني ليا جو سوي Non, c'est ça. Et surtout que je vois personne qui veut m'aider ici. On est 5 ici, mais non, il n'y a personne qui veut m'aider. Les pucerons. بخوش Non, mais c'est proche les plantes, c'est vrai. هذاك البخوش Les kayakouls, les plantes. اوكي Hadek. Donc la troisième astuce, autre chose, c'est une mauvaise nouvelle pour les vendeurs de crèmes anti-cellulite, etc. Tous les laboratoires qui sont en train d'essayer de nous vendre des produits qui sont très très chers. Et Tana a comme une astuce gratuite pour faire partir la cellulite. Et l'astuce, c'est le tarte. غديروا جوج معالق كبار de tarte في زلافة. غادي تزيدوا معلقة صغيرة ديال زيت عادي وغديروا هاد le mélange فوق un film plastique ديال les films alimentaires. Vous allez entourer la partie les fils la cellulite, retraiter 15 à 20 minutes et la cellulite petit à petit va se mettre à disparaître comme par magie. C'est vraiment un produit révolutionnaire et très connu et très utilisé par nos grands-mères. Donc très efficace. Avec un produit de Kenstamlo Kollanhart, avec, alors ne jetez plus, réutilisez le maracafé, réutilisez le tarte. Évidemment, vous pouvez retrouver toutes ces astuces sur la page Facebook de Ahmed Fla Radio ou la Dial Shada FM. شوفوا l'astuce geek ديال يونس ديال الويب اللي غيهضر لنا الناس اللي عندهم اندرويد. Je me sens concerné, je me sens visé, je me sens حيت الناس اللي عندهم اندرويد هما اللي عندهم المشكل je me بزاف. sens roi. Ouais. Vas-y, je me sens empereur carrément. دونك عندكم مشكل ديال لا باتري بزاف. Là, je me sens plus rien. Je me sens rien, je me sens minable d'un coup. Oui, عندنا مشكل ديال la batterie. Vas-y, كاين dis-moi. مشكل ديال لا باتري ما كتشدش هذا كتبقى تكال دغيا بالمره كتفيق خاص كاع تطفى. C'est vrai. وي دونك كاين تعجبوني الكلمات اللي كيستعمل الكلمات اللغويه اللي كيستعمل يونس ديال الويب. لا باتري كتكال دغيا. كتكال دغيا صح وي سي سور. دونك عندي لكم واحد لابليكاسيون اللي كدير لا جيستيون ديال الاليمونطاسيون ديال التليفون ديالك. ابليكاسيون وما كتعاودش دير لا شارج. ابليكاسيون واحد حيت كاين بزاف ديال لي زابليكاسيون دو سو جون اللي هادي الى بري عندها دي بري سيرتيفيي. وي سيرتيفي. دونك هاد لابليكاسيون سميتها دي يو باتري سيفر. دي يو باتري سيفر كتلونسي بها ان تيست. دونك كتدخل لها كتلونسي ان تيست تعطيك لي زابليكاسيون اللي محلولين شي ياكلوا لك في لا باتري بزاف وتعطيك بورسونتاج شحال تياكلوا لك. داكور. سوا لي زابليكاسيون اي او ميم طون تعطيك حتى لي زوبسيون بحال دابا طلق بلوتوث طلق واي فاي طلق هذا وتعطيك شحال كياكلوا لك في لا باتري.
انت كيبان لك كتفيرمي هذا سد هذا فيرمي هذا شعل هذا خدم هذا سي كوم تي فو سينو الا بغيتيها هي تجيري لك لا باتري كاين دي مود هي كتجيري لك لا باتري بوحدها كوم سا باش تبقى لك بو كو سا دور بزاف C'est bien ça. Ouais. Moi j'ai c'est un vrai problème la batterie. Ah ouais, انا كتشد ليا نص نهار. وي هي والو C'est- دونك لا je بهاد revenais. لابليكاسيون تبين تشد لك اكثر D'accord. ولكن ça va T'inquiète, tu pas l'installes. être gênant الا كانت باغ اكزومبل تنقص لك لا الضو ديال التليفون. دونك هي ال جو سور لي زابليكاسيون قبل من الضو دونك كتلعب على لي زابليكاسيون كتنقصهم كتنقص داكشي اللي كيكون الضو بزاف عاد كتجي لك الليمينوزيتي الا بغيتي تنقصها كتخليها Très bien. Imad Fla Radio sur Shada FM. كركم هاد الصباح كنهضروا على ليسبيوناج دون لي كوب معنا ربيعه من الدار البيضاء. صباح الخير ربيعه. وي بونجور خويا عماد. اختي بعد صافي انا بسالك كي ربيعه لاباس. لو انا كنتسنى وحطيت لاباراي وخليتكم كتحسوا على خاطركم عاد هزيت وبديت كنجري بالكوزينه. مشيتي وجدتي الفطور. كي دايرين لاباس عليكم؟ الحمد لله الله يبارك فيك. مع البرد وكي دايرين مع تبارك الله عليكم اون رياليتي البرد كيداير معنا حنا راه ما كاينش مشكل البرد اللي كيلقى على مشكل. كل حال. الوغ قول لي يا ربيعه شنو واش انت كديري دي تكنيك بوغ اسبيوني طون ماري؟ خويا جي نقول لك راه ما كايناش المراه اللي ما كتبغيش تعرف اسرار راه كل شيء واخا تكون لا كونفيونس واخا يكون اللي بغى يكون المراه يعني راه كضر باش تعرف اسرار راجلها تبغي تشوف ليه البورطابل ديالو تبغي تشوفو فين كيمشي تبغي راه واخا يكون اللي بغى يكون. انا دغيغمون بعدا راه حصلني في الطوموبيل انا واخا هكاك راه كنبغي نقلب وعادي عاوتاني والله العظيم الا كنبقى نحل ونشوف هذه ونشوف هذه غير واخا داك الشيء تافه عندي خصني الحركات نخدمها عندي ونشوف الشك خلاني كنقلب فيه هكا كنشوف دغيا غدات لمن كتبوا لمن هذه ولمن هذه قسما بالله وكتقلبي لي ميساج انفويي ميساج روسو ميم غير لو برويون كتقلب فيه. لي سبام كل شيء. خصنا نعرفوا وبس واخا يكون راه حنا عارفينهم فين كيمشيو ما كايناش اللي تقول لك لا انا عارفه ولا هذه راه زعما ليس لو طومبي ما كاينش خاصنا حنا العيالات فضوليات راه ما عندنا لين غير خويا عماد راه خصنا نشوفوا فين كيمشيو فين كيجيو ياك اخويا. Tu sais pour te raconter انا واحد النهار ça m'est arrivé au fait واحد النهار كنت معايا واحد اون امي في الدار اون امي simple amie simple amie. D'accord, OK. Et il y avait ma femme à l'époque, وانا ما علمتهاش ما قلت لها والو. Donc j'ai dû cacher. لا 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 Ça va. Ouais. درتيها بلاكار ديك لا. فين sous le lit. ربيعه مازال معنا. وي خويا عماد. الوغ سمعت الدقان تبرزت بديت كنفيبري بوحدي واش كدير بحال ديك الدبانه اللي كدير كاري كتبقى كدور بلاصتها ورينا كيفاش كومون فا فير. عماد اخويا وي انت شنو في نظرك واش المراه زعما جيستومون تبقى دايره هادشي للراجل ما خلتنيش نكمل ربيعه. بلاتي ربيعه نكمل بلاتي نكمل ربيعه بلاتي نكمل وبلاتي نكمل زعما اون خليني نكمل اش نقول. يلا قول نقول نسيت الوغ سون فين خبيتها؟ لا ما تقوليش. فين؟ تحت البوطاجي في الكوزينه با دو تو. في بلاكار ديال مراتك. لا با دو تو. sur le balcon. نو سدا لا لا Je sais pas. قول لنا ثلاجه في الماشين. لا non. سي با ثلاجه فات داك الفريغو ناري كونجيلاتور كونجيلاتور. Non, et elle a accepté. اوكي ما كانش خدام. ما كانش Non mais elle a accepté. وكان نسيتها. هذيك البروبليم سي لا نسيتها. C'est ça le problème. Le pire, c'est que je l'ai oublié. قادر اكسجين Non, parce qu'on devait sortir. On devait sortir avec ma femme. Donc je l'ai oublié. صافي Non. خرجتي مرتك وخليتوها Bien sûr. عراني Je l'ai oublié. شنقول نسيتها في الدار شي 7 سوايع. وهي جو سي با واش بقات تما ولا كتبغي نخرج. بقاش مخلوها Eh bien évidemment. Non mais et t'imagines déjà la nana, elle a accepté d'aller dans le frigo. واش غادي نديرو؟ Non mais t'es sérieux, t'as qu'à sauter par la fenêtre, mais je l'ai pas dans le frigo. Non. Bon, 7 سوايع le temps de revenir et عاوتاني نديرو اوبيراسيون رومبو باش نعاودو نخرجوا الفريغو. Oh là là. فوالا ربيعه وي خويا عماد راك عفريت مع راسك. شويه وكان. Rendez-vous demain matin à 7h avec Imad Kotbi et toute son équipe. Cause I can't forget about you.